الشابيتر الثاني اللي هو لي ديود. دونك نبداو. الوغ على بركة الله نبداو في الشابيتر الثاني اللي هو لي ديود. الوغ على بركة الله نبداو في الشابيتر الثاني اللي هو لي ديود دو جونكسيون. الوغ لي ديود voilà semi-conducteur. في لو ديود غنتكلموا على سكون ابيل semi-conducteur. فوالا اشنو هو الديود؟ شوف معايا مزيان. الديود كنشوف غيشوف في الساكن. الديود هو الصمام الثنائي، داكوغ، هو الصمام الثنائي. الشكل ديالو ديال القمر. حنا غندرسو هاد الصمام الثنائي مزيان، غندرسو في التيوريك وغندرسو في البراتيك. غندرسو au niveau théorique, وغندرسو au niveau pratique. داكوغ. شوف، باش ندرس لي ديود خاصني ندرس واحد الحاجه مهمه كتسمى سومي كونديكتور. ضروري الا ما درست الا ما درتش السومي كونديكتور مستحيل ندرس الديود. داكوغ. دونك pour étudier نكتبو هادشي pour étudier la diode, il suffit d'étudier les semi-conducteurs. Les semi-conducteurs هو الشيء الموصل، داكوغ، هو الشيء الموصل les semi-conducteurs. فوالا كنرمزو ليه، غنوليو نرمزو ليه اس سي semi-conducteur. نسبة إلى semi-conducteur. باردون. داكوغ. أنا ندرسو لي semi-conducteurs. شوف معايا، semi-conducteur مشيتو للطابل البيريوديك ديال الطابلو شيميك، غتلقاو semi-conducteur appartient à la 14e colonne. داكوغ. غتلقاو لي semi-conducteur appartient à la 14e colonne. La 14e colonne. Par exemple, il a la colonne, par exemple, le germanium, le silicium, le carbone, et ainsi de suite. D'accord? Ce sont des semi-conducteurs. شي بالموصل. يعني كيوصل لي التيار الكهربائي. داكوغ. ماشي كيوصلوا ماشي واحد البون كاليتي، ولكن او مينيموم واحد الموفيز كاليتي، ولكن المهم حنا غنشوفوا هادشي مزيان بازا. الوغ على بركة الله نمسح هنا. دابا ندخلو غروند 1. Mention sur les semi-conducteurs. Mention sur les semi-conducteurs. Les semi-conducteurs. Voilà. Mention sur les semi-conducteurs. Ouais, il y a introduction. Voilà, في الانتروديكسيون كتشوفوا هادشي اللي قلت لكم.
هادشي اللي قلت لكم هو اللي غنكتبو. شوف pour comprendre باش نفهموا les fonctionnements ديال الديود il suffit de comprendre les fonctionnements ديال semi-conducteurs. دونك باش نفهموا حنايا الديود ا جونكسيون ضروري ما خاصنا ندرسوا هاد لوبستاكل الكترونيك اللي هو semi-conducteur. فوالا pour غنكتب هادشي هنا pour comprendre le fonctionnement de la diode, il faut comprendre le fonctionnement des semi-conducteurs. Parce que c'est la base, car c'est la base. D'accord? Voilà. Grand 2, ce qu'on appelle propriété des semi-conducteurs. Propriété des semi-conducteurs. Voilà. Propriété de semi-conducteur. شوف معايا مزيان كيف ما قلت لكم اشنو كنعرفوا حنايا على السيمي-كوندكتور. قلت لكم السيمي-كوندكتور appartient à la 14e colonne. D'accord? Voilà. اشنو ثاني اخر encore. شوف le semi-conducteur غندرسوا واحد le semi-conducteur très usuel. غندرسوا le semi-conducteur silicium. D'accord? غندرسوا حنايا جوستومون silicium هو اللي غندرسوا حنايا. D'accord? كي تكتب بحال هكا silicium. D'accord? l'écriture chimique ديالو هي SiO3. Voilà, هذا هو silicium. SiO3. هذا silicium appartient à la 14e colonne. D'accord? il fabriqué شوف هاد السيمي-كوندكتور fabriqué à partir de la silice كيتصنع من السيليس مادة السيليس. داكور؟ شوف حنا اشنو كنديرو كناخدو هاد السيليسيوم كنصاوبو بيه واحد السيمي-كوندكتور. داكور؟ دابا السيمي-كوندكتور ملي كيتصاوب من السيليسيوم. دونك à partir de la silicium à partir de la silicium, on peut fabriquer le semi-conducteur. Voilà, le semi-conducteur. À partir de la silicium, on peut fabriquer le semi-conducteur. Le semi-conducteur, c'est comme tu as vu, à la température. À la température 0K, à la température absolue, il y a 0K, 0 Kelvin, il y a moins de 173 Celsius, qui تعتبر لنا le semi-conducteur qui تعتبر لنا mauvaise conducteur. D'accord? qui تعتبر لنا mauvaise conducteur. qui تعتبر لنا isolant parfait, يعني isolant parfait. شوف à la température T est égal à 0 Kelvin. Le semi-conducteur, il y a moins de 273 degrés Celsius. Donc le semi-conducteur est un isolant parfait. D'accord? Il est un isolant parfait. Un isolant parfait. ملي كنرفعوا درجه الحراره على température élevée le semi-conducteur كيتعتبر mauvaise conducteur. دونك ملي كنرفعوا درجه الحراره باش كيكون عندي واحد لو ميو في واحد الوسط فيه درجه الحراره مرتفعه بزاف لو semi-conducteur كيتعتبر ليا ما كيوصلش ليا الكهرباء كيتعتبر ليا واحد mauvaise conducteur. Voilà. À la température élevée le semi-conducteur est un mauvais conducteur. D'accord? Voilà. À la
مسحنا شكون نكتبو مسحنا معايا مزيان. شوف في الشابيتر الاول فاش كنا تكلمنا على الريزيستانس والكوندونساتور و انسي سويتش اكسيتيرا انسي سويتش، دونك كنا تكلمنا على الريزيستانس. داكور، تكلمنا على الريزيستانس. فاش كنجيو نتكلموا على السيمي كوندكتور كنتكلموا على سكون ابي لا ريزيستيفيتي، كنتكلموا على لا ريزيستيفيتي. دونك dans les semi-conducteurs, on parle de la résistivité, شوف انا الدور اللي كتقوم به هذيك الريزيستانس هو الدور اللي كتقوم به الريزيستيفيتي باش تكونوا واضحين ومتفقين. دونك on parle de la résistivité au lieu de la résistance. D'accord, الرمز ديالها هي او، الرمز ديالها هو الريزيستانس كنا كنرمزوا لها ب R، والريزيستيفيتي غنوليو نرمزوا لها بو. داكور، بو. Par exemple, هاد semi-conducteur qui, par exemple, la résistivité فاش تفهموها مزيان إلا خديتو par exemple واحد الميتال فابريكي لا بارتير دو لا semi-conducteur. دونك الميتال كيكون مصنوع من semi-conducteur. par exemple إلا خديتو واحد العينة صغيرة ديال الميتال اللي هي في par exemple خذوا معايا واحد اكزومبل، هو في سيلندريك الميتال métal. Donc هاد الفيل ندير بحال هكا باغ اكزومبل، اللونغور ديالو هو ال والسيكسيون ديالو هي اس. داكور، فوالا. دونك اللونغور ديالو هو ال والسيكسيون ديالو هي اس. دونك شنو هي لا ريلاسيون اونتر la résistance et la résistivité. Donc, chauffe. La relation entre la résistance et la résistivité, la relation entre la résistance et la résistivité est ان اف كتساوي ديك رو لا ريزيستيفيتي مضروبه في اللونغور ديال الفيل سيلندريك في ال سور لا سيكسيون ديالو هي اس. داكور، دونك الانيتي ديال اف ديال ريزيستانس معروفه هي او، والانيتي ديال رو ديال لا ريزيستيفيتي هي جو سي با دونك هي فوالا. دونك هي 11 سنتيمتر. D'accord, j'espère que vous avez compris. Alors, d'abord, passons à une autre chose. Voilà, donc un petit peu d'ailleurs. Donc donc chauffe. Le conducteur a une résistivité très faible. Le conducteur, mais je suis semi-conducteur. Le conducteur. دونك فاش نتكلموا هنا على سيمي كوندكتور راه الريزيستيفيتي كتكون نورمال، ولكن فاش كنتكلم على الكوندكتور يعني الريزيستيفيتي اللي هي الريزيستانس على ليشيل ماكروسكوبيك و ليشيل ميكروسكوبيك كنتكلموا على الريزيستيفيتي. داكور، هذيك الريزيستيفيتي كتكون تري فيبل. داكور، دونك على ليشيل دونك
dans le conducteur, la résistivité très faible. D'accord? Petit 3. On va dire le petit 3. Le semi-conducteur extrinsèque. Les semi-conducteurs, il y a deux types. Il y a un semi-conducteur extrinsèque, اللي هو pur, وفي un semi-conducteur intrinsèque. اللي هو impur. احنا غنشوفوا chacun tout seul. D'accord? Donc on va effacer. Voilà, donc troisièmement, le semi-conducteur intrinsèque. باش نبقاو عارفين هادشي. Voilà. Donc troisièmement, le semi-conducteur intrinsèque. Ça veut dire quoi, le semi-conducteur intrinsèque? يعني هو le semi-conducteur qui يكون pur يعني خالص. d'accord كيفاش خالص؟ يعني ما فيه حتى شي اتوم اترونجي. شوف semi-conductor يعني كيتكون لي من سيليسيوم. فوالا سيليسيوم ما فيه حتى شي اتوم اللي هي اترونجي. داكور ما فيه حتى شي اتوم اجنبيه، ما فيه حتى شي ذره اجنبيه. يعني هذا السيمي-كوندكتور انترانسيك يعني ني ميلونجي افيك اوكان كور، يعني ما مخلطش ليا مع شي كور اخر. داكور هذا هو المعنى ديال السيمي-كوندكتور انترانسيك. Voilà, donc le semi-conducteur intrinsèque, elle ne mélangeait avec aucun corps. Voilà. Elle ne mélangeait avec aucun corps. Donc, elle est pure. D'accord, j'espère maintenant que il est pur. نعطيو واحد ليكزومبل. شوف غنخدمو على السيليسيوم توجور قلت لكم on va travailler sur le silicium. On va travailler sur le silicium. Il voit SI en 3. Voilà. Il voit SI en 3. Voilà. نتكلموا على l'atome ديال السيليسيوم. Atome ديال السيليسيوم. شوف بالنسبة للاتوم ديال السيليسيوم كتكون الشكل ديالها كما عندها واحد لو نوايو. داكور عندها واحد لو نوايو. فوالا. وعندها 14 الكترون بيريفيريك. عندها 14 الكترون دون سي كوش. بالنسبه لاكوش الاولى اللي هي كوش كا عندها فيها 2 الكترون. فوالا عندها فيها 2 الكترون. الكترون هنا والكترون هنا. بالنسبه لا دوزيام كوش اللي هي ال فوالا عندها فيها 8 الكترون. دونك عندها فيها 8 الكترون. 1 2 3 4 5 6 7 8. فوالا. وبالنسبه لا ديرنيير كوش اللي هي لا كوش دو فالونس اللي هي كتسمى لا كوش دو فالونس عندها فيها فوالا شحال بقاو 4 ديال الالكترونات. دونك عندها فيها 4 الكترون. الكترون هنا الكترون هنا الكترون هنا الكترون هنا. فوالا هادي هي لا ستركتور اتوميك ديال لاتوم سيليسيوم. فوالا دونك حنايا فاش كنبغيو نصاوبو نفابريكيو السيمي كوندكتور كناخدو هاد لاطوم د السيليسيوم كنفابريكيو واحد الكريستال. يعني كناخدو واحد الكريستال ديال لاطوم د السيليسيوم. يعني السيليسيوم خاصو يشكل ليا واحد الكريستال. دونك السيليسيوم كيشكل ليا واحد الكريستال. دونك il forme le silicium il forme un cristal. D'accord, un cristal. غادي نشوفو كيفاش.
يعني كنا ناخذ واحد الكريستال من هاد السوني كونديكتور باش نفابريكي كنا ناخذ واحد الكريستال من السيليسيوم باش نفابريكي السوني كونديكتور. فوالا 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 فوالا. دونك بلا ما نطول عليكم الدراري، حتى الحصه الجايه ان شاء الله، الحلقه الجايه ان شاء الله نكملوا. استودعكم الله الذي لا تضيع ودائعه، نشوفكم في الحلقه الجايه ان شاء الله.